جهيڙا ٿيندا. حسن آيو هن شهر ۾ نئون. حسن جا ديوانا ڪٿي وري نه پون. جهيڙا ٿيندا وڏا جهيڙا ٿيندا. مئا اڌڙ، تيري ملڪ ڊانواڊول لڳو پيو آ، وري جهيڙا ٿيندا. ڊانواڊول ته توهان پاڻ ڪيو آ نه. توهان جا ڀائر ڀلي زالن کي ڪجن، پر توهان مڙس ڇڏي ڇو آيون هو؟ او مئا گينڊا، اهي ڏي وٺ جا مسئلا آهن. اهي مسئلا پيا هلندا رهندا. پوء جان ڇڏايو، وٺو طلاقون ۽ نوان مڙس ڪيو ۽ ابتي سبتي کي خبر پئي ته شراب ۾ ڇريون ڪيئن هڻبيون آهن. ڇا چئي، آڱوٺي جيترا، تون اسان کي نوان مڙس ٿو ڏين؟ هڪڙو مڙس ڇڏي ٻي شادي ڪرڻ ۾ ڏوهه آ ڇا؟ جيڪڏهن توهان کي سٺو سڱ ڏسڻ ۾ اچي ته مان ويٺو آهيان نه، جنهن کي به وڻان صرف اها ائين چئي، قبول آ، قبول آ. ادي گرمي، ڳالهه مون کي هاڻي سمجهه ۾ آئي آ ته هي ڳالهه صحيح ٿو ڪري. مان ته سوچان ٿي مان هن سان شادي ڪيان. باقي تون پنهنجو بلو کڻي ڪر. الائي ڪيئن ٿي ڪرين ادي تون الو سان شادي. الو سان شادي مان ڪندس. نه نه مان شادي ڪنديسانس. منهنجي مرضي هلندي. نه مان باقي مري وئي آهيان جو تنهنجي مرضي هلندي. وڙهو نه، مون کان به ته پڇو نه توهان ٻنهي مان شادي مان ڪنهن سان ڪندس. ها منهنجي خوابن جا شهزادا، تون ئي کڻي ٻڌاء ته ڪنهن سان شادي ڪندين، گرمي سان يا سردي سان؟ ها ها مان اکيون ٻوٽي ڳڻان ٿو، پوء توهان ٻنهي مان جيڪو پسند آيو. اچڪ مچڪ داران چڪ آگ پڙي ٽويو ٽنگر ڊينگڻ جو گل کارا پتي ٻٽي ڪلتي. هاڻي ٻڌاء ته تون ڪنهن سان شادي ڪندين؟ ڳچ ڇو ڪندو؟ مان ته مڙئي ڀوڳ ڪيو. مئا ڏيڏر، تون اسان ٻنهين ڀيڻن سان شادي ڪندين؟ هي جا سڪا. ڙي، اسان جا مڙس اگر اسان کي نه ڇڏين ها نه، اهي ڪتا ٻلا به اسان تي نه ڀونڪن ها. ها ادي، صحيح ٿي چئين، پر غلطي ته اسان جي مڙسن جي آ نه. ته نورل ۽ ڀورل پنهنجون رنون وٺڻ جي لاء توهان وٽ ايندا. توهان پنهنجو پاڻ کي مضبوط ڪجو، پڪا ٿجو. پاڻهي ئي توهان جي پيرن ۾ ڦهڪو اچي ڪندا. هلڪا نه ٿجو. نه ٿينداسين. کڻي اسان ته نورل ۽ ڀورل جي سامهون هيڻا ٿياسين ۽ وتنداسين يم يم ڪندا، پر هاڻي ائين ڪڏهن به نه ٿيندو. ان کي ٻڌائينداسين ته اسان جي پنهنجي به ڪا حيثيت آهي. اوئي جان جا پٽ غيرت ڪيو، غيرت جو ڪو سيرپ پيو. پر اسان کي ڪرڻو ڇا پوندو اهو ته ٻڌائين ڪونه ٿو. جنسي چوي ته هي جوتو لاهي ٻه ٽي ڦڪا ائين ڪڍايانو ته پاڻهي ڳالهه سمجهه ۾ اچي ويندو. اڙي عقل جا انڌا بردبار ٿيو، چست ٿيو، چست. سمجهي وياسين. مطلب ته نورل ۽ ڀورل کي گاهه ئي ناهي وجهڻو نه. اسان انهن کي ٻڌائينداسين ته نورل ڀورل هن ڳوٺ ۾ جيڪڏهن ڪو متبر خان آهي نه ته اسان ٻئي ڀائر آهيون ڪي حاجي لڪڙ. اوئي لڪڙ تان ته گور وڃ. شاباش شاباش. اڙي آڪڙ نه ڇڏجو ائين سڀا سينو تاڙي هلو. ڪونه ڇڏينداسين. اوئي صحيح آ. هاڻي خبر پهتي ان نوريئڙي کي ته گهڻي ويهين سئو آ هاڻي. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.